عشق یعنی، عشق یعنی، سر ز پا نشناختن. عشق یعنی بر حسین دل باختن. عشق یعنی شعله بر خامی زدن. عشق یعنی با حسین جامی زدن. عشق یعنی خوشترین احساس او. عشق یعنی قامت عباس او. عشق یعنی اول و آخر کلام. عشق یعنی عشق زینب والسلام. محضر، محضر علمدیر. خدا در خلقت کونین بر پیغمبرش نازد. رسول الله هم در مکتبش بر حیدرش نازد. دو عالم بر علی نازد، علی بر همسرش نازد، علی و همسرش زهرا به زینب دخترش نازد. به، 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 عوض‌آباد. زینبین منزلتی اؤز آدینین ارزشیدیر. دئمه عورت، بو خانیم تک باشینا 1000 کیشیدیر. کوفه‌یه زلزله سالماق ائله زینب ایشیدیر. آغالار، علی نگین کعبه‌دیر، زینت مسجدالحرام. لیک اونون دا زینتی اؤز قیزیدیر. علی مرام شاویدن هئچ گئدیب دئدی: نابغه‌دیر منیم بابام. بابا حیدری زنده ساخلایان زینب اولوبدو، والسلام. ان‌شاءالله ایسته‌ییرم زمینه آماده اولا اساتیده. دولت خون حسین زینبی مأمور ائله‌دی. قوربان اولوم، بو جور بی‌شوق اَیلشمه، ان‌شاءالله بیر مجلس اولسون کی، اوستادا آماده اولاق. هامی بیلیرم، هامی گؤزله‌ییر منیم بورادا اوخوماغیم سوءتفاهم اولماسین. من اؤزومو، شخصی اؤزومو عرض ائله‌ییرم، بورادا اوخوماغیم اضافه‌دیر. هامی اوستادی گؤزله‌ییر، ان‌شاءالله محضریندن گؤزل استفاده ائله‌یک. دولت خون حسین زینبی مأمور ائله‌دی. بند قوللاردا گئدیب خصمی چکه 1000 بنده. آغالار، کوفه‌ده زاده‌ی مرجانه‌نی محکوم ائله‌دی. گلدی شامه ائده حمله بت نیرومنده. چوخ غرور ایله اوتورموشدو سریر اوسته یزید. خیزران الده، اورک نخوتله آکنده. شعر پیروزی اوخوردو کی، منم فاتح جنگ. فخر ائدیردی سفرای دول دربنده. آغالار، جناب اوستاد افسر دؤندریب مدعی دین ائوین ایشلتکه‌دییه. اَیلشیبدی اؤزو تخت اوسته اوجا مسکنده. مجلس یزید نئجه مجلس ایدی، ایچیلیر می، اوجالیر زمزمه‌ی نوشانوش، چالیر آهنگی نوازنده، اوخور خواننده. شهدا سیدی‌نین باشی قیزیل طشت ایچره. مجلس عیشیده گؤزلر او سر بیتنده. امرا غرق تماشا اوتوروب صندلده، اما اسرا یکسر آیاق اوسته، رسن گردنده، گوشه‌ی بزمیده جلاد الی شمشیرینده. یعنی چپ باخسا یزیده بیری، قالماز زنده. سیزدن سؤال ائله‌یم، کیمده جرأت وار او مجلسده دوروب سؤز دانیشا، اعتراض ائیله‌سه، اعدام اولاجاق گوینده. ناگهان گؤردولر قول باغلیلارین جمعیندن بیر خانیم دوردو آیاقدا، سسی چوخ گیرنده، ائله بیل شیر خدا نعره چکیر میداندا، ائله بیل فاطمه‌دیر مجلس اهریمنده. یوزونو توتدو یزیده، دئدی: «یابن طلقا، نطق ایله جانیوه ساللام شرر سوزنده.» یزید، من علی ابن ابی‌طالبین ارشد قیزی‌یام، زینبم من دئییرم، یوخدور شرافت سنده. کیمده جرأت وار او مجلسده دوروب سؤز دانیشا، اعتراض ائیله‌سه، اعدام اولاجاق گوینده. بیر ده بونو اوخویام بؤیوکلرین اجازه‌سی ایله، او دال ترکیبینه گؤره. ناگهان گؤردولر قول باغلیلارین جمعیندن بیر خانیم دوردو آیاقدا، سسی چوخ گیرنده، ائله بیل شیر خدا نعره چکیر میداندا، ائله بیل فاطمه‌دیر مجلس اهریمنده. یوزونو توتدو یزیده، دئدی: «یابن طلقا، نطق ایله جانیوه ساللام شرر سوزنده. من علی ابن ابی‌طالبین ارشد قیزی‌یام، زینبم من دئییرم، یوخدور شرافت سنده.» بی‌حیا هنده‌نین اوغلو، چوخ اؤزوندن چیخما. بی‌حیا هنده‌نین اوغلو، چوخ اؤزوندن چیخما. توند چاپما، الین اولسون جلو توسنده. بی‌حیا هند، چشم، چشم. بی‌حیا هنده‌نین اوغلو، بی‌حیا هنده‌نین اوغلو، چوخ اؤزوندن چیخما، تند چاپما، الین اولسون جلو توسنده. گئجه ویرانه‌نی آهیمله ایشیقلاندیررام، ائده‌رم گوندوزووی تار او شب روشنده. آغالار، یزید گؤردولر خیزران ایله آغانین مبارک اولان دوداقلارین ووری. یئری واردی بورادا حاجی انورین بو ایکی ترکیبی اوخونا. گؤردو کی، خانیمین دوداقلارین پارچالیر. شیر تک غیظه گلیم، شیرزن کرب و بلا. امین العدل سسین درک ائله‌دی گوش سما. وورما پیغمبر اؤپن لبلری، یابن طلقا. خیزرانین نه جسارتله بئله اندیریرسن؟ وورورسان فاطمه اوغلوم، منی دیللندیریرسن. بی‌حیا، یزید، جده‌سی هند جگرخواره اولان شخصیدنی، دین و قرآنا ائدرسن کیمی توهین علنی، قولو باغلی گؤرسن اولما بو مجلسده منی. ییخمیسان آل علینی سن اگر خنجر ایله، تختیدن من سنی ساللام بو قارا معجر ایله. دایان، آغلایاجاق، باشیما دولانیم. سن گئییبسن بدنه جامه‌ی زربفت و زری. سن گئییبسن بدنه جامه‌ی زربفت و زری، اولوسان زینت تالارووه باخدیقجا جری. ایلن هئچ خیال ائیله‌مه‌سن، وار بو گونون بیر سحری. قورخ او گوندن، بو آخان قانلارا خونخواه اولاجاق فاطمه شاکی، قضاوت ائدن الله اولاجاق. دئدی یزید، قالمایوب گرچه بو عالمده. یزید، بیزی اولده گرامی یارادیبدیر. یارادان وجهه‌میز قتل ایله، کشتار ایله گئتمز آرادان. دئدی یزید، یزید، سیز بئله فیکیر ائیله‌سیز، سن بئله فیکیر ائیله‌سن، قوربان اولوم، بونون حقینی ادا ائله. سن بئله فیکیر ائیله‌سن، قدرت فقط منصبده‌دیر، بیلمه‌دین. قدرت ولی منصبده یوخ، مکتبده‌دیر. سن تؤکن قان باتماییب، یکسر رگ زینبده‌دیر. هاردا ظلم اولسا، او یئرده من حسینی دیگرم. بابا، تختووی خیبر حساب ائتسن اگر، من حیدرم. هاردا ظلم اولسا، او یئرده من حسینی دیگرم. تختووی خیبر حساب ائتسن اگر، من حیدرم. ارثی‌دیر منده شجاعت. به، به، به. حاجی آقای افسر دئدی، ارثی‌دیر منده شجاعت، عارفم، آزاده‌یم. ظلمه گردن قویمارام، چونکی پیغمبرزاده‌یم. یئددی قارداشیم اؤلوبدو، مختصر افتاده‌یم. قارداشیمی اؤلدوردونوز. دئدی، یابن طلقا. دئدی، یابن طلقا، من ازلی مشعلی‌یم. دئدی، کیمسن؟ دئدی، شاگرد کلاس علی‌یم. دئدی، ایلش. دئدی، دوردوم، باشیوا کل علی‌یم. قوللاریم باغلی دا اولسا، من ابوالفضل علی‌یم. عمده نعمتدیر شهادت. قوتاردیم، بؤیوکلریمین واختینی آلدیم. عفو ائلرسیز. عمده نعمتدیر شهادت، بیزه ارثیه چاتیب. یزید قارداشیم، ناز ایله رؤیای شهادتده یاتیب. ائوی داغیلان خیزران ایله ووروبسان، دوداغی قانا باتیب. مکه و زمزم و هم کوه منا اوغلودور بو. عرفاتین شرفی، مروه صفا اوغلودور بو. ظلم ایله یئر یوزونون کوکب رخشانلارینی، شاه خیبرشکنین شیردل اوغلانلارینی کسدیریب باشینی، تؤکدون یئره سن قانلارینی. قالدی چؤللرده کفنسیز شهدانین بدنی. اللره دوشدو حسینین سویولان پیرهنی. ائله بو روضه منیم بسیم اولار. آغالار، محضر، محضر ائل. دئ، اوندا گؤردولر نماینده‌لردن بیری دوردو آیاغا. عرض ائله‌دی: «امیر، عرضیم واردی.» بارماغی ایله عروس فاطمه‌نین نشان وئردی. دئدی: «امیر، من بو قیزی اؤزومه کنیز ایسته‌ییرم.» اوندا گؤردولر رقیه قاچا-قاچا گلدی، عمه‌سینین سیخیلدی اتگینه. عمه، سن همیشه دردین اولاندا، مشکله دوشنده غیرتلی عموم ابوالفضلی چاغیراردین.